아예 아 마보보 어디 아니 사바이오 제가 아니 어쩌한 성토로 አብ ሕማቅ ዘሎ አብ ጽቡቅ ዘሎ ይመስሎ አብ ጽቡቅ ዘሎ አብ ሕማቅ ዘሎ ይመስሎ ካባይ ተሳገረው ሕጅ ወይ ካይስ ካባይ ዝሕለፈ መከረስ ካብዚ መንገደፈፍ የለን ማለት እዩ ኣነ ዝመፀ ምፃእቲ ሓቂ ኢና ክንዛረብ ሓቂ ተዛሪብና ኢና ካ መድሓኒት ንረክብ እንስሳ ዘገዳ ማለት እዩ ኣብዚ ዓዲ ቆርበት ቀሊጥካ እዩ ድብረ ንበረኻ ኣብ ኢድካ ዘሎ ወርቂ ዳርጋ ጨርቂ ከም ዝበሃል እንድሕር ፀባት እዚ ሓለይኩም ንእንታይ ትገብሩ ኣለኹ ሞድጎም ተወፍሩ ዘለኹ ግን እዚ ስዋላ ሓንቲ ረአይዎ ላ ምንትምም ትርጉም የውድና እዚ እቲ ዘለና ሃፍቲ ትፍርያት እውን ብዝግባእ ዘይምጥቃብና እዩ ካብ መሰረቱ ካብቲ ፖሊስ በዕሉ ፀገም ኣሎ ዘለ ሓሳብ ኣለና ኣነ ዘበናዊ ኣምፂ መንግስቲ ክቐይረና እተ ደኣ ኮይኑ ኣብ ጽቡቕ ባይታ ሂቡ ናብ ጽቡቕ ዕዳጋ ንረኽበሉ ቦታ ወሲዱ እተን ሓምሳ ኸፍቲ ደብሪና እተን ዒስራላ ኣብ ጽቡቕ ኣማቻች ተዘቐምጠና ኢና ንምርፅ ብናተይ ትምርፅቲ ምርፅን ምርፅን እዩ እንታይ ክብል ኣነ ንክንልወጥስ ድልዋት ኢና ቦታይ ኣማቻች ወልና ጥራይ እቲ እተ ደኣ ይርኪቡና ሉ ዕድመ ሂቡና ስ እዙ ክንርኢ ማለት እዩ እዚ ዳ እንታይ ድሞ ድልዊ ብጣዕሚ ድልዋት ኢና ምክንያቱ በረኻ እኳ ከርተት እናበልና ደደ ፀሓይ ቅጫ እናበላዕና ደድ ሕርእና ከድናስ እሞ ገዛ ንሰበይትና እንጀራ ቀብልና ኢልና ኣብ ቀረባ ኣብኡ ማይ ብዘመናዊነት ክቀርበልና እንታይ ኮይና እዚ ዝፅሕረሉ ብተስፋ ኢና ንቕበሎ ብጣዕሚ እዚ ኣደሊብካ ምሻጥ ኮ ንሪኦ ኣለና ዘደለዉ ሰባት እኮ ይምክሩ እኮ እዮም ሓደሓደ ምኮራታት እኮሎ ንኣብነት ኣብ ዕር ዝነበርዎ ማጊዕ ዝነበርዎ ኣለዉ ዕርክትና ዚ ሀዚ ኣብ ማጊዕ ዘደለዎ ኣለዉ ንኣሽተ ዳዓውል ገዚኦም ፅቡቕ ዋጋ ዝሸጡ ከለዉ ብ8 ብ9 ገዚኦም ድዕል ኳ 2500 ንሸጥዎ ከለዉ እዚ ረብሓይ ንፈልጦ ኢና እዚ ምዃኑ ማለት እየ ዋላ ሊትሮ ናይ ደገ ምፂና ይንፈልጥን ኣብዚአን ዝመፅእ ፀባ ኢና ወሲድና ናብ ዕዳጋ ክንቅይር ንቃለስ ዘለና ብምሻጥ እውን ንጥቀም ኢና ናብ ዓርሰኒ ብምሻጥ ተባዕትዮን ተወሊደን እውን ንሸጦም ኢና ንሃብ ደገ እናምፀና እውን ክነህጥር ኢና ስለዚ ትስራሕ ሓደ ዓይነት ስለዝኾነ ተዛማዳይ ስለዝኾነ ናብኡ ኢና ክንገብር ኣነ ሓንቲ ትላሕሚ እዚኣ 10 ካብተ ናይ በረኻ ኣይቅበላን ምክንያቱም ኣይክእለኒ ክበልዓንተ ዘይኮይነ ትዝበልዖ እዮምፅ እዚኣ ግን ዝበልዐተን ከፊላ ንዓይ እውን ትበኒያ ንኣብነት ብማእኸላይ ኣብ ረጀም መዓልቲ 15 ሊትሮ እንተተሓሊባ እሞ ብ20 ቅርሺ ዋላ እንተተሸይጡ ትፀባ 300 ቅርሺ እዩ 100 ቅርሺ እንተበሊዓ 200 ቅርሺ ትበኒያ ንዓይ 10 ከፍቲ ቀራናት ናይ በረኻ ግን 100 ቅርሺ እውን ኣይባንን ስለዚ ኣብዚ ምንም ምድርዳር የብሉ እቲ ዋና ጉዳይ ናብዚ ንክትኣቱ ዘግብር ዓቕምን ሓይልን ግንዛበን ምልዓዓልን ሓገዝን የድል ኣብ ክንክን ሕክምና ጋና ኢና የለን ኣነ ዝመፀ ምፃእቲ ሓቂ ኢና ክንዛረብ ሓቂ እንተተዛሪብና ኢና ካ መድሓኒት ንረክብ ስለዚ ኣብ ሕክምና ዜሮ እየ ዝብል ኣነ እንዲያውም ዓዊልካ ፀገም ኣለኒ እንተይልካ ዝያዳ ኢኻ ትጉዳእ ፀገምካ ተቃል ከይኮነ ዝያዳ ትጉዳእ ኢኻ ስለዚ ሕጂን ካብ ተመክሮ እዩ ሕክምናና ንሕና ሕጂ ብግልጥ ክነገረካ ቅድም ክብል እዛ ላሕሚ እዚኣ ወሊዳስ መስከባ ውፃእ እዩ
ثلاثه معلت غيره ثم سب مسكبا مستقلقلس ابيات نيچوني ويلي امصا ياسكناو زي عطا انا ناي ترانسبورت ولا خفل باجاج كمص ماكينه خمص انا نيلم ابيو مني ابزي انا بقول حكيم كيده كنينا هيبو وقت يلا تبطاطي سوصي حاويه توهوا بالغلطس كنت تزدل يا مان ايكون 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 بحافش حق تري كلها نايتي سرعه كتتلنا يوزم صوزي ماتو طبق زغنا سو خاص زفلي اجما كما اكرا كما حلو نقد نسب نفرحاتو ماتو سلازي كوم عانت مزحل خنا خنا سلازلو كوم انا كوم عايز عدم خناتلو زي مالت كنت انكرا نوميام كبر هيوم صحو بعلمات يلو ماتو خنا الله بتحمر يزحو ماتو ليتك اتينو بتزعو مسرحلو بولك خا مسكبرم نتحازو انسا حدك على ويل دلا بجها دنگتني حدك حقاتم كله انت حكيم صوي حي زي ما صل هنا تلا يعني مثلا ترانسبورت يبلين لك قال لها بروجراما يخونن اللي يصرفوا ولا مات لذلك بعين التكسينا زي تكل هنا مات انسان موتت بروجراما يخونن ترانسبورت يبلين كم طرف طعم كبير مات لك كم تنا يسوي هيوت مدحان زي من هيوت قدام مات ስለዚህ እዚያቶም በመስርሕ ናኸርካ ተኻታል ዝኾነ ገምጋም ናከርካ ናብ ስራሕ ዝኣትሉ ኹናት ክፍጥር ይኽእል እዩ ዝልሓሳለ ማለት ጥዑም ያው أنا ما دم سبي تختل عن ذي أهل على أسر سلسة عمت يزف فحوخي للا ذا سرح ذي أهل قد تختل وازم يتوس يتوس ما وس مخنياته نفس سرح ذي قلت إفكاه تروح أنتو سيد سلذي نخيل وس مدفع يد اللي كده في أنتو قلنا قاتل بالقطع كارك حبي زلو نحنا زيل هون يبلنا زيل الجفون أيضا. أفتحك من عدي خابن تايت فتوى. سنجرا فرحت فكاد خات فتوى. زي بالله مخانا ونانا بعثت نجرك هذا الله خيابه. وشتغل حز. عدي خات فتوى. كل ودي زي باللي كوي نمبر ما هو كوا. إلى أنت نبيعة. تبعت كه بلي خبر. هم فات كه تلات سجل. نحن خان سينا سينا هذا اللي نوزي. كاب زوا سمين معراب تجراي قصيلو بهفت انسسام بالكالا يركب زوا معراب تجراي كم زخنة CSA ويدما مع خلاو ستيكس اجنسي كما قاعد رافع رنجي كل تشحن عصر شدشان عصر شو عتن أبزو زوتن عتي حبر حزي بوانا نت نركولو أبزو معراب تجراي كينو أب عدقوشو فلي بوتا ماي ويني أبز تبه على بوتا يو أبز بوتا زيدما بهفت انسسا زيادة حبرة سبتتك آمن مقبر حمورا مأخل معقوي مرابحن ممحيشن عالية انسسات بخلد تشحن أربعة عامة مرت بمخفات زيادة انها تسرح يركب بس مثلا سلوا انا علامة بقايت انسسا بتقلى بقي اخون بخفتي بقايت انسسا كابنا تجري بلوم كابنا اتيبيا اذا حشا عالية بس ابا يخون بسك زي productive ايه ስለዚህ ናተን መንበር ቦታ ድማ ማዕራብ አማዕራብ ይው ተአግሮ ኢኮሎጂ ዘጥዕመን ማዕራብ ይው አብዚ እንዘሎ ስለዚህ ዘን እንስሳ ዚኤን አው ኩሉ ትግራይ ዘሎ ናይ ዘን እንስሳ ዚኤን ተረብሐ ክኸውነሉ ስለዚህ እዚኤን ክጠፋ ይብልን ዘን እንስሳ ዚኤን ክዕቀባለዎን ተዓቂበን ድማ ተባዚሕን ተመሓይሸን ንሕብረተሰብ ክባፅሕ ኣለዎ ብዝብል ዕላማ እዩ ተመስሪቱ እዚ ዕላሙ እዚ ከባቢ ምንታይ በፂሑ እንታይ እንታይ ይሰርሕ ኣሎ ንዝብል ጥያቄ ከፍቲ ናብ ከባቢ 540 ኣለዋ ምስምረክ ሓስኩ ማለት እዩ ጥል 245 ኣካባቢ ኣለዋ ኣባጊእ 320 ኣካባቢ ኣለ ውሽቱ ወቂዒ እዩ ምባል ኣይከኣለን
قنج مرة تطلع هذه ناب قلب على هفتي ناب حرص مثلا تاني كون ناب محبرات مسارات ولا ناب عصرت خمسة كابي وزير له نصابة نصابة عند إنزين قلقلة سلذي جمارتات إن هي وزير له نتحبرات سبس قطع ما ينزل بالأمنة لنا عندنا سوحة سوحي هاي تنبعي يا أخي وإذا عندنا ربا ربا عد ما عرف ضا تقوم اللس بزح نقرات رانشوزي زراعة اللو خاوزي وطيقة تبيل وطاط اللو خاوزي وطيقة تسرر معاتي ستقوم اللو إي آي ون عرسم يونا أيوم خاوزي يدقل لنا أيوم قوم حتى دق لهم بنصرف طيات هذه زي ركبة أيين نحنا بزي دويلنا زلنا من الباش زتما لفاسيليتون يلن بخل تن افتي مانم كلينيك ناي تي منغست زلا كوم استفال منغد يلن بزي اسينا نغبر لابراتوري يلن تتغمت او دياغنوس غورنا نعو زخون تريتمنت نه بوزينا نخيد سلازي بوزي كن كنكيد يغبنا نيرو واذا عدنا ربا ربا عد ما عرفا حقي لابراتوري ناب فلاح اذا شكر ليو كاب كل اللي تجمر قنا زخونة كاب زبع رايزي حادة صغم دحر دا أهالي تسامبل نسو نابا إنا نوصنو سبتا إنا نوصنو دي ساو كاب سبتا أيو من لاش نسألنا زوزي اللي هي لابراتوري ناوكوان بمول النت زتمالي ايكوان كل التشقري ذلو اتوم كميكال من ملا حادة شقري تو اوزنو خيلاون بخئلت بخئلت عدك معت أول كفتت اللو فوزي أتوم حزي متنخر أوزي إلى أن يجمر زلنا أردت مصيوم سرار خونا إنتان أسا زرعي كافزي أنك وصير للنيلو زوصروا مزحات الله صحيح بتاتك والوار أوزي قنس أقامي أول أنت مصري حبرت سب خطأك ميلو من زأمون لكو بك أنا يدل يمو دقافي بوها بنيلو ناو تملكي تكو دقافي بوها دقافي نزمت أكوان هان شيء تينا بنقل لسابونا في معقل زنيو أم عراب في دقاف زمسة أم مقالة فتحاو ديب زي أنا هنا كم نقص كيدا سرحي نازل نفسي سر ما سلت أني بلو بعلو خود دقي خلت نقول تأيو دقاف دب دب إلى الحين كاب كل في شرطة كوميتي لا يتبرانشي لا يتمأخلي بعد تبغى أذن لخ إلى تاتيو واجاون زتمنو بتنا يتخاو واجا ريوم تم شرطة كوميتي ده حساس كايدو زني تمنو بو بسرت حزي أنا بذل لو مسوات كم تخلو دب دب يصحفنا نهم نحنا كايدو بعده نخلد هذا وعنة لهنا المغنيات بنت علي بقاف جدا بلو لزق والسدي يدل إنه أكل الكيت زعفر أدرى خمنا حارة داون سا بعلو لسه سمن لهنا تلاقي تفضلنا يبتاعي سقوم تراي كم تر تفلت وحزي أبتحتي لمعات الحلوات عندنا هفت إنسا يتودي وتولد وقول وعد استراكتر بخلي ملك عجن تايك جبري كأنيرو حزن ود حصوز اللي نتاعيو صوتي حزي زرزر ما نوال ولا دال ولا لا هاي نعم نت أبزي أتم رخوتي ولا لا ما أتني أبزي كم يسن قال النوا أو أنا تحلو قبل النسبة بكل المالات أنا أو أحلى قبل كتب بالون كعبي على هذي تتطلب من جنا بإني أبغى خط كابس كابس كذي أبغى كابس كان لا عليه نجر جن طامين وعلى ذل خفتين أنا في السلام إن ده حرص هذا زي حاليكم أنا تعبت كفرله مو أرجوهم توفر ذله أرجوهم ما تحمل ذله أرجع هذا سبتمبر إن سأخ في تحس كاس تس أبى أزني حرص سيد كاس بس كويس ترجم يقول إعلام زي رأيك إعلام أخم إعلام أخذ حد ينو برا زورنا ونا له لذي تشكر إن هي خابلة علي ما تكني تشكر ناوزي كحلا قبل نيلني لذي نايمين قصدي بوليسيس قاعدوا هنا هنا بس أستغفر لنا هيدا لنا عدنا ربا ربا عد ما عرف ضا
سوزي حزي كم برينسيبل كم متكل انت ايو توؤذ للصلاة تنؤذ للأمراخوتين كتكم على ذنوني تذيب كوين حزي نعم حلا من تنقاتو تايم مسئل كاخا حسن كنا حصاز لنا على ما خاف هيك تقبرنا يا تود ويا مني أتوم كتحلو كلها سوسو صعي سلذي تمرخ بزن الله يعبد تمرخ بزن الله يتعبد بقى صار خاص صبقت تخونت مفريت كوين أخت وصيت خونت صبقت عليت كوين أخت وصيت خونت سلذي تسأل بقى مفري مفصاص يكون عند تن ندلين عليه كفتي زوس على خونتها نبفت أرسل خونت العلماء دايم حلا العلماء سلذي واللي خوف حالي سفح حجي قلت لنا حدا حكيم حدا رجعت لنا سوخن كنت زل خطرح فاسيليتي زنا إنترنت ولا زنا قال زيرو أو زيلا بعد خلاص عار حرين كخط مهارة لتخل نجرونس أو زي كبير مزحف يلنا زين حرز يلا ما ت بعد ما يوم كفتها مهر واز مثلا نشتري وصلنا حرقين نسنا رسعة يزل نايم مرة مرة تعشبو مسرحتات كله كاي مسرحت خمسة الكاي مسرحت كله والله كان بيكون انه تخيله مرمرك مرة مرة نحر كوينو مالتي سلازي زي او قص على يزي نفهم عليك خدو نزخل عند الكفتر يزي بالحساب يزي النمر حزي تبالي الا يكون جنا حصير عدم اذا نوت راك عكاي بحفت انسسا زيادة نخي نربح خاب زغورنا تحادك عندي أخل زخانة قلب انسسا زي مهلاويو زوزي زنية تري وزلهم إريجيشن بيبيت زبهل دما سلسة ميتي نوحات ميترو قمت زلوا سلسة ميتين سسان النظرة نكبابي سلاسة هكتار مريت نقلب حفت انسسا كلم معتوهيلو بلعلي 4 مليون بروز اي كم استسرح يزلن حبريتا يخون بر نزحلف عمتات جن ربحا كهباي كالن سلازي سبا سقا قروت رايز يكون زباخن زلس زين بعلو بخنة دي يكونن يو بتعام فرنزبا كبير فرنزي تدارك تتلو مسكل اليوم عاتو سلازي احنا ادنا اعتنا نابزي تاقي تسقامو وقال ازو نقا انا كاتنو زلنا ماتي كوم زاون ابنا تاخدتل وشتي قال لنا سلازي نعمل كل اللي قطع كل محور زي كاتلو مجيتو تخدتل لنا ماتي لازي عبزي بزح نعتبر خبز عطيه فلتي قلنا نمتع نعتو قازي عطو زلنا قدن زرزر حبيتي بلي ماتي دليت بحال نقرني دليت قد مستحوس تقع زي من الصار لي تنا أظن لو كفتي روحس قلنا قلنا بعد لو ذل كم بعلم يا دليت نير تبع علم يا دليت كل خلوا تقرشوا وانت رخيبو زي إن تكنولوجي إنستول غير ناين هاني سناين ده حرم مونجو جن حيل سكون الكل لنا حالة كحيل سكون كأني كم ستراكشر يقول نوعز هون أو ستراكشر سيتقبض على النير حيل سب أوريدي تحاتيته له من لا شيء تهاون كاب كل كاب سوي سيرفيس مبر تحاتيته له فلذي تحيل سب مسحلو يقد خسلت تكنولوجي نايو على ذخول سكيل ذخول سب كل وعي نايو على ذخول سكيل سب كل وخلها نام تقوار كأطي أوبريت جورا أي مالك زير زير قلت أنا بوتر ولا أجرنا ديالنا مالت كاب زنا ورا ناوسيدنا مالك تابو تر ول فانكشنال كتكون كأنتن نجيبنا نجاجيبنا بلا يا سلذي أو ذل وتوصل وصول سوات الديوان أبز عمته زي كفت تحت هاي اللي أنت تحيز الزلوا أبز عمته زي مستخ على متن كل ود عينا ذبل حدا شو عت ميلين بجت بجت اللال مر كفت كم زلوا يرد اللي يسوي توصل خفت اللوا ببرك الليل بقى ما يسوق صار حزات تات اللوا يخون ده أمبر أبزن حزات تات الزين جوا كل سعر جنا نيكلب إنسسات أيو علن أو أيو بس بيسوز بلاشوا بس إنك حزرت كلب إنسسات دم ما برك زبلة إنسسات ون نتدرع عين سلازي زين حزات تات الزين محزن وقت بقنت هنا وقت حلي خاء تسعري بمعزات نقلب كفتي أنت زك أي محشون دزبل ناي برك تقولوا حرستت حتي تفكر يا ستيل يباخذ له ستيل ستيل يباخذ له تنايم على كفتر يخو من تهايكم أب بجابيت ميازي أقوله تعم تدرغتي أوزن له potential كاب بزحني إذا سعر روزي
عصيد كان يبيعك أبهر يلا أما خلاي زوا وصيد كا مبرع وصيد كا بزقبات عصيد يبيعك قوي كافتن برنامجنا ون حزنا يزلنا تأيو ثن قد ما كنت عصنا لون مرداء نقبر أزي كن مني خعصر حزون ويب محورات وديب كان حلف إن توصيدهم عصيدهم كل قوي بتحدوا كات حبرة سر عصيد خط قوي اللي بواري كل تي أذي أني فتح ببركة هاجر 59.5 مليون كفتي كم زلوا مع أخلاقي ستيكس أجنسي كم قاعد صرف رنجي كل تشحن 10 شديشن 10 شوعات نبزو صوت سنعتي حبر كابزي عندما أتن 55.5 على حميين كابزي أنون 10.1 مليون تبا وذهب على حمكم زخنا أي تسنع تحبر يهون دا أمبر أبيد كذا لوركي درجة شركي كم زبهل زيادة أي ترى بحنان بهفت إنسان مبالي كأليوك نزيس أجمزي أمك على الدماز على جدة الله وأنت وهاي لتسميت كابز جبر لن حبر سرح محبرات يونيونين ستيت حمورة حلف نتوستو سنة كل مدى حبر سرح محبر يونيون دما كم تتري ولهم أب مدلاب كفت توافير عن ناس رح تركب حفشوا منك أسرحتي نايزا يونيون انتاي مثل كاسلنا نريه جودا يقول نات ماينين ياو اب شحن شعت 295 ثاني حقا وسونت رخيو ناب صحاتيو بربعه مسرتاو محاولات توديو 180 تنشح قرش حيزو توديو مالتي حزلو درجه حنرخ لنا بكابيتال درجه صحانا 25 مليون كابيتال يونن استفالالي ناي بزنس صحاتو نلو مالتي حدا تأيو نايس جغر سرح تخسر حلوني زول ناي أجرو بروسيسينغ سرح تخسر حلوني زول مالتي سلذي بزي مسرت يونيونا حدا ناي هفت إنسس سرحتي سرح جميل الله مالتي كلاي كلب عنا أنا فري نمن قستو نقرينا نراينش نقرينا نستدر رأى كبابتات ناي تقرأ وراها تقول سكاب سمين معراب نقر والهنا تاتلو بتالي لو ما عمت وصير كحزي أبسمين معراب كبابي عدها قراي بركز بلا طبيعتات درك قات إيمون نيرو كاوزت انا من نوسيدنا زد حنا له ناي كل لاوي الاخوان زفصمنا له صراحي زلو مالتي كافتنا يبعلنا بيزنس حليف عد بلد ما تحلو مع رجي بغلد قسل فلاف زور دولم لم نسجن الشئو حزت بمدايه هفت انسسا زلو من قصق اسنان تايو زو ما وزلو خفت خجزو خلو كاب شو عاد تشح كاب شو من تشحت ماكسيمان مالتي زل على واقع زلو زتوغزو ايام مالتي يا حزقن بسكاب عسران حدن شح سكاب عسران شح معلت معلتي جزاتنا مصيت يقنا له بزمناوي حكمنا إن كتابة وني وهاو وهاو ميو حلو تون نتن أسعى سرايك لي يوم صرت أنا وون توهاي وميو سلزي توم وصعت هتوس يخان أنا أفرج حدا خفتي زحشة ترف اللويل كموسادي كألي وكفت زورنا يوم مالتي عدنا ربا ربا عد ما عرفه حزن صراحتنا عنقفات حد انت ايو كفت زخونه فلت عداقه كل خللو ناي اسسا تتقمتي ابعدنا بزحت يوم بباهلاوي ناي لوكاندا صراح حلف يلونه كتماتات بزمناوي استدقفه صراح كم صراح فلت فابريكات ونلو عدنا مالتي كن حز ولا مزي زلو ركب سويلو استقنات أطبيعيو تعبيس أجمزلو توم كم زول فابريكا تون نايس جا حسرة لنا يوم زولو نعم نتكلم عن برجل نحوسيدك أبكاري نازل عبيتك كان كل جزية نسمعو أقباتات من جبر مدرخات حوار مدرخات ونهي للمزح جزية لنا أي نايس حسرة اللو يزبها المالتي جن حبيرك تسرح بتجمر الجن نافتنا جر سودفيرم كأتو زي ملاي أزمان مياتات ويكا ملكتات اللوم على تيو سلزي حدا زو يتنع داقة هنا تاتيو
اسکا حجوز لو خنات من معناتنا على كم تسرحتي هاي تسرحن بعلم يوم تم هتاتي مس غندر اديس ابو زلو نغار نتاثروا بعلم يوم سي زلو مات سلاذا بزي مس كلل مس تامبا يراحو يا مات تصفاتات زلو برك صحاجي قوم عيات عبتي نغادو ماصيومس حزام زونا زخر خنات لنا مات هزي بوانانت نركبلو اب هيوت حرشا مكانيزيشن راوي على لمعات هافت انسسايو زوزي تري وزلخو مزرابع دما مولد يبحال نزن بغايت عليتيو ناسرره يلولدن 35 شح داغات حزون عين شطن لعلينا نشطو يلوم اصنحمو يمزنيو كالوت كابزي نس نس زولو دما اسكاب 17 شح كشيتو خيلوم يون زنتري وون زلخوم مرصات زرئي عليت بغايتون اسكاب 10 شح كمز شيت اي زلنا حبريتا زحبر حفشاوي منقسقاس سيوت حرشا ميكانيزيشن راويان لمعات هافت انسسا انت يمسل نكايد الصراحه ماخل ايت سولومون برهانه حبريتا كونا ازراري منا يمنيرنا يخون برفقادنيا يكونن فلافز ورد ولملم عدل زحي مالو عمر فاتحي زقاسا وشزي مازي مالو عوالد الديت اتلم عدا روحي زنك وردا ابع البتل فعدن نسمه لعدن كفردا من اسي يصير تمحي زوم كارسا قليع من تشكو بوانا نت اب تأمت بلمعاتها في تنسسا خم وانا سرحو غير استمسردا زناتنا تكال أورقالة على ملغة لمعاتها في تنسساي يخون مبر هو تحرشاون كان بروجكت جمورو لمعاتها في تنسساي له ياو تا حساب تايا بقايت حشة عاليتي وابانا أو تقراي تمسنا إنجليز ناي جيرسي زبهال عاليت نحرر داقي لنايا زي حشة سوا زي حشة أسقا زيهب انسسا خلفتر لغلينا بزول زي جمرنا يا نقرأ له السوخ سفح قاله أو لمعات هافت إنسسا أو من رواح أو مهتار أو نت مراخوت أكيب كان مهتار نوعلو تي ناي إثيوبيا وي ناي تقراي سقا كرو ترري ولي يقال زول يتر فيه مالتي سلازي نغسا لي سفح زولة حادة نقبار زخونا مرسات عالية خفتون نقروالو عزيز تقبار مرسة عالية خفتي خراكب كخلالو كنا من رواح خاطة تخوين نعم نت مزين مرصات عاليه بغايتين هياتو حانت لحمي تا تخكلنيا نغوش ديشه مش شديشه 10 تخلتر يترو تتبلى نعم نت حانت لحملا كفت مص حمشت عمتي غير الله تغزيا حجو حمشت عمتا شومن ترسا خوينال بزي تتحازن صبق انت خوينس وطيتها ما مخانن زواصا مخانن سرد يي معناتي كافزو خلت عمت زي زو تسرح نرى بملو فريس ولا لنا نحنا نا مركتنا إن نعمت يموزو ريوم كن سرحينا يولو كن سرحينا يولو خزي تغلى لا فريسو توديو تروح انتاي تريفنا يتن نا مسرابيت بس حفتة تروح تريفنا له نات آلي نا كفت البال بملو بقاودي مفريس فرس رسي للو ناي وسن حاضر للو بملو فرير رس رسيرو
زعي حمشت هكتار مريت نحلو أول اللي دموع خسرت هنا تقلنيها لا أثنى كن حلو تبغى تاكن حلو دوي لنا نقلنا دوي لنا ركوا وزين طعم سأجنب هنا خزي لقديم لو تكلم سينا نسير حينا لولي أمته أطيفو مرسي وهاي نانو عدنا عربا ربا عد ما عرف ضا إذا عدنا نبا خانو عدتم جقانو تقرأت سي نسلات سرحتي أتقال لفز سيكتر زي زولو توم زولونا نا إنسسا مسنحن محوحبن سايتات كاو جزءو جميل كأخصاب تحصرو بزعو وزفر عرسي عزيزي يا بجت سلازد اللي بجت حزنا ناف سرح قنقاتو فلايتي أوشتي نيتهم انسسا زد اللي ناي جزاوتي ناي خالي خالي نقرات كنا ما لقزول يا ناس رحنا ينزل لنا فلاي شيران أقبن سقنا يرليومي سلازي كم تزولكو أي نايتي تخرج زي ما هذا أكلندي حزقن تخرج هنا بملو إنتنا أخنا أطول لنا أيو تحدى نجار ندحر إحنا زينا أتخين ناقن ستيل سهفتون زي أطول لخنا تاتكن فتر كن كلا لنا زول بحسب درجة حزنا ينجار لنا مالت مع ذات رجال أدم ستسم على كثر أسن عبقى يزلل من موت وسل عقلي حزين مقالح كرار بتاخو كيميكال مالت تجي خابدك زأت كنت أميت كي قبل حمام نزغي أطلع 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 بزي أقول نجر بيد خفت يقول يا بزي أنا خفت هذا لنا هذا بزى سامنا بزي ألا كاو بزي أنا جيس كان بزي ألا غني أتو تا حاسيل كا مسود أخس بيد كان دحر عزي هاي مليس كا رسح لها مالك بزي أغير كا قد سد لعدنا نباخنو عدتم جگانو إنا سجان عاصم فلم يوم صرح زلهم لا يمش أرشا وزي تبروسس كبر مالتي سلازي تحورة تسم فقدو محرات أو جزاها محرات سعوين وتعمع سلازي نحنا نصرح سلازي لنا استخالة ما تم في الليل تناي نقدم حورة سب نبزح نزبي سلازي عدل تسجع أو زي حرج زلهم نزي نمجوارون نعكستي كوسا سرقوا زيلا او سرحنا زيلا درجة تطوي لين فلتن ان فاكت افتنا اكسبورت سرحتي تزحل زيلا بر مش تعدي لا سرحنا زيلا قصالنتم من الوقت تصفى لنا أوزي إندستر فارك بآخر تكلم قاعد زلنا نزين أنصب زلنا ها إندستر فارك بآخر سي سجع حطك قوي زلنا سمعنا هنا ناو بقى خلينا ناو كسنة عتينا مالتي كسال نتوس نعرا قالوا تنرك نازل قم سي زلنا حزنا أي تبيع ناي نفس وقف هالك ناي سجا أنتو سيدنا
كرمي 4 عامات جلست غير مصنعات 9 كيلوغرام عامتي نص وقف حدا سبس 9 كيلوغرام يبلع 4 عامات بالدي زي بالتا ايو سغاين مغبن زلنا سغا زين مغول زلنا حدا خور سلا زغني من انت حزبنا خن مغبون بجدن بجدن او لمعتها في تنسسا تخرت له يخسر خلنا زاغيت زلو نغير كن كاب اخيبا كاب ورك شوبات وصيو نافتغوار او سرح ذاته يله سلازي خبناتي امنت ازي نافتغوار كشغاغر نحركوين قصر حاده منغستن كمت امنت سرول تكالاتن تخرت يوم كاتولو من سرح مالتي دحريو تي بعلها فتخ صعبي بعلو تهزبون نافتي لمعتها في تنسسا اتولو خلاتك في الطريق اللي مالتي كم زفلتنا إثيوبيا بوليس استراتيجي حرش هذا مرحونا معت أنفتنا إن إندستري مريحنته وإنا نخدت الكسار حزب زول لخونا تاتي فلتي جن حزت هاي نقول لنا حرشة مريحنته إن إندستري زرق بوليس رعات كن كتل لنا كاف زل ما داو حرشان أو أجرو بروسيسينغ أو أجرو ميكانيزيشن كن ساقا قرر لنا زول الله جن حزب زول لخونا تات أوزي بتعم تفلي استراتيجي كن كتل لنا نعمت ناو أجرو بروسيسينغ كن كن ساقا لنا تبهر كل حزب هفت إسا سبا بزي مقراص عامت مولو بوخل متن كركا ولاو مالتي ساينتيفيكالي سويل بصحف درجه جن ابي كاب زلو انسسا بيناي ملكو غيرن ين ناب اغرو بروسيسينغ اكسس مهرت كركا ولن زلو زول جن مفتحن اي تقمتول سلاذا انا في لايفس ناي هافت سيكتر نوا ناي وعلو سرفلي نوا وعلو كوم زول ناي بوليسي متعراي انت زي تغيرلو ابز حلف عامت كن مسكلت عامت كا يستاوسي هافت انسسا ترغمي توهاون أبجيت بحادة ترجمة هاونايين أبجيت بغلطة تخرت جيران وسد زولنير ولا سلطانات ولا من لعلون جنستيل أبجيت بحادة جيت بغلطة أنفتنا حرشة معري حرشة وكل نهافت إنسا أو ورد زولنا نهافت إنسا كيد سرح أو هافت إنسا يكون كسر حزب بزول حزي لك خمتنا يقدم زنارات أو زراعة خزم متجيرو أو موسنا خزم متجيرو مداوري أنا عليه زوج زنحزون نيو على ديبارتمنت زقرت كل زول حبري تالني ما له تلخ بحالي كلي يهلي جن أو تكبر نسي يكون يشرف زلنا أنا بس عود نسعى تلين فلا تزور دولم لما حد زحي مالو عمر فاتحي زقاسا كم زفر كوي لقن بمكتل بير حلافي من رحيته هاي لقن عوش تظل لقن كفتة النيو زلو وحيل سب نتزنيه ديفلوبمنت ويك عليه لمعات زي شكه بيك ولا كصفع كخن له تسرح اول كسرح تو خيلو في الليل ما هافت انصح زي داي حدا معلت داي حدا سيزن سرح يقول عامت مولو سرح سرح تقدي تزني هيك هافتي متقام زي متقامني تزني هنا بعلميا تزني هنا مرارحا لا تزلن هافتي كنت تقمول لنا زبل قرصينت كلونا كخن له رب دحوين عخان عيد ويسمون كنني هذين خلقون